ሻሎም ሻሎም፣ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ቅዱሳን ብስም የሱስ ክርስቶስ ሓደ ቓል ክዛረበኩም ሎሚ ንሪኣ ንርእስኻ ኣይትፈልጣን ኢኻ ንርእስኺ ኣይትፈልጥ እያን ኢኻ ዝብል ተበገሲና ካልኣይ ቆሮንጦስ 4:7 እዩ። ሱኻ እንታይ ብል ኣሕዋተይ ማእለያ ዘይብሉ ሓይሊ ኣባና ኣብ ንኣምን ኣበቕሓ መሬት ኣንበሮ ቤሪ ስረ ሰምዑን ሕጂ ሓደ ግዜ ንዛረብ ኢና ቅዱሳን ንርእስና ንፈልጣ ኮይኑ ስማዓና እዩ። ከምዚ ከዓ ንብል ኢና ኣነ ኮ ንርእሰይ ባዕለ እየ ድፈልጣ ኢና ንብል ንሰብ ክንማጎት ኮነ ብህዱእ ኮነ ዓውታ ርእሰይ ኮ ባዕለ ይፈልጣ እየ ካባይ ንላዕሊ ንርእሰይ ትፈልጣ ዲኻ ድብል ኣዘራርባ። ግን ክልተ ነገር ኢና ካብ ዝገርመኩም ኣብዚ ንርእሰይ ይፈልጣ ክንብል ኮና መብዛሕትኡ ምስ ድኻምና ትተሓሓዘ ኢና ንዛረብ። ኣነ ሊሚቴሽን ኣለኒ ኢና ንብል ንርእሰይ ይፈልጣ እየ ፈልጣ እንዴ ንርእሰይ እዚ ነገር እዚ ቁጣዕ ቁጣዕ ተለ ተቆጣዕ ኣይ ለበል እንዳወሰኸቲ ከይዳ መትሓዚ የብለይን ኦረዲ ክሓጢ እየ ወይ ድማ ኣነ ንርእሰ ይፈልጣ እንዲ ድኽም ክምክም ተለና ብሓደ ሳይድ በዛ ነገር እዚ ኣነ ድኽምቲ እየ ሙዚቃ ተሰሚዐ ብፍላይ ደርፊ ህወተይ ትኸይድ እያ ኣነ ርእሰ ይፈልጣ እንዲ ወይ ስበኺ መሃሪ ዘምር ኖ ኣነ ርእሰ ይፈልጣ ሓፋር እየ ሕጂ እቲ ንርእሰ ይፈልጦ ንብሎ ናብ ድኻም ዘዘንበለ እዩ ብዙሕቲ ግዜ ንርእስና በዓልና ክንፈልጡ ንኽእልና ንርእስና ፈጣሪ ድፈልጡ ኤፌሶን 2:10 እሱ ፈጢርና እያ ትብለካ። ንሕና ከዓ ነቲ ቀደም ኣምላኽ ብክርስቶስ የሱስ ክንገብሮ መታን ተፈጠርና ፍጡራቱ ኢና ንሱ ይፈልጠና እዩ ንሱ ብኸመይ ይፈልጠና ተልኩም ካልኣይ ቆሮንቶስ 4:7 ማእለያ ዘይብሉ ሓይሊ ኣባኹም ኣንቢር እየ ከመይ ትፈልጦ ንዓኸ ከመይ ትፈልጣ ንዓ ከመይ ትፈልጣ ንዓ ተትብሎ እግዚኣብሔር በዛ ኣነ ዝነግረኩም እዩ ድፈልጦ። ሓደ ነገር ክነግረኩም ኣብ ዓለምና ሰለስተ ነገር ክነግረኩም ነዚ ነገር እዚ ከይፈለጡ ብጎይታ ኮይኖም ድሞት ኣለው ነዚ ነገር እዚ ፈሊጦም ዘይጥቀምሉ ኣለው ነዚ ነገር እዚ ከም ዘለዎም እንዳፈለጡ ዝጥቀምሉ ከዓ ኣለው። ማእለያ ዘይብሉ ሓይሊ ከም ዘሎስ እጂ ናይ እግዚኣብሔር ሓሳብ ካብ ሰማይ ዝለቀል ካብ በረኸትን ሓይልን ፀጋን የለን ኣምላኽ ዝደለየካ ክነግረኩም ቀዳመይቲ ሰለስተ ነገር ደሊ ሃሰው ክትብሎን ክትፍትሽዎ ነዚ ኣብ ውሽጡኹም ኣቐሚጠ ኣለኹ ድበለና ስዎ ንፈትሾ እምበር ሓደ ዝኸበረ ኣቕሓ ሓደ ዝኸበረ ንብረት ኣብ ገዛ ኣቐሚጠ የሎ ትልካ ሓደ ሰብስ በየን ኢኻ ትብሎ ቀጥታ ንርከቦ እምበር መጀመርያ። ስለዚ ማቴዎስ 13 ጎይታ የሱስ መንግስቲ ኣምላኽ ኣብ ግራታ ክቡር ዕንቂ ዝሓበ ሰብ እያ ትመስልካ ደለዎ ኩሉ ሂቡስ ይገዛ ኢልካ ምስ ረኸበ ኣዝዩ ሕጎስ ንክረኽበልና ነዚ ዕንቂ መጀመርያ ኣበያ ኣሎ ብለኩም ኣሎ ኣብ መንፈስኩም ኣሎ ብለና ኣሎ እንታይ ዓይነት ሓይሊ ማእለያ ዘይብሉ ሓይሊ ካልኣይ ምስ ረኸብናዮ ክንኣምኖ ክንክእል ኣለና ዋላይ ንርኣዮስ ኣሎ ክንብል ኣለና ሳልሳይ ላምፓኖ ማለት ናትና ጌርና ክንዛረበሉ ክንክእል ኣለና። ኣነ ሓደ ነገር ክነግረኩም ኣይረኣናየን እዚ ብቕዓት እዚ ሓይሊ እዚ ኣይረኣናየን ማእለያ ግን የብሉን ተባሂሉ ኣብ መንፈስኩም ኣሎ ብለን ከመይ ጌርና ንሪኦ ሓቢ እንዲ ደሎ ብስጋና መስትያት ኣሎ ንዑ መርኣይ ካብ ዝገርመኩም ኦ ማይ ሎርድ ነዚ ደገይ ስጋይ ከመይ ከም ዘሎ መስትያት እዩ ዝነግረኒ እዛ ኣብ ቅድሚ ደላ ሞባይል ከይተረፈት ነግረኒ እያ ኣይኮነ እንዲ ብኣቢለስለዚ ናብ ፐርፌክሽን ክመፅእ ክእል ናብ ፍፅምና ክመፅእ ክእል እየ ከምቲ ዝደልዩ ርእሰይ ክኣል ይኽእል እየ ማለት እዩ ፅባቀ ከንፀባርቕ ክእል እየ ከምዲ ፅብቕ ክገብር ክእል እየ በቲ ብኡ እንዳተኸተልኩ መስትያት ካልኣይ ቆሮንጦስ 3:18 በኣር እንታይ ኢልካ ነቲ መልክዕና ብምንታይ ንርኣየ ኢልካ ነዚ ኣለኩም ዝበሃል ቅብኣት ኣለኩም ዝበሃል ሓይሊ እሞ ዘይጨበጥናየ ዘይረኣናዮ ብመስትያት ገርኩም ረእይዎ ኢልካ ኣይገርመኩምን ያቆብ 1:25 መስትያት ኣይናይ ዚ ልካ ብቓል ኣምላኽ ጌርካ ረአዮ እንታይ እዩ ዘለካ ውሽጡ ክስቀብኣት ክብለካ እዩ ሓይሊ ክብለካ እዩ ፀጋ ክብለካ ረአዮ። ብዙሕ እዋን መስትያት ደይርእሰብ ተሪኢኹምሞ ተባላሸዎ ነገር ኣብ ሂወት ኣለዎ መስትያት ደይርእሰብ ተኦሪጅናል መልክዕ ይኮነን ብገለ ሸፍን ኢኹም ትረኽቦ ስለዚ ርደ ዝተኻኽሎ የለን ተደጋጋሚ ካብ ቃል ኣምላኽ ሰይጣን ንምንታይ ርሕቐና ትልኩም ትኽክለኛ መልክዕኩም ስለዘይትሕዝዎ ሽዑ ሰይጣን ደድበለኩም ሰባት ደድበለኩም ድኻም ደድበለኩም ትኾኑ ማለት እዩ ተደጋጋምቲ መስትያት ረእይዎ ኢልካ ኣኳማ ሳዕዮ በዚ መስትያት ሽዑ ካልኣይ ቆሮንቶስ 3:18 ብመስትያት እንዳረኣና ኢሉ ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ ፅባቐ ናብ ፅባቐ ካብ ሓይሊ ናብ ሓይሊ የስ ተማሎ ፅቡቅ ትኸውን ድሕሪኢኻዮ መልክዕ ካኡ ሎም ምሸ ትዛረበኩም ኣለኹ ርእስኩማ ይትፈልጥዋን ኢኹ ንርእስካ ይትፈልጣን ኢኻ ስኻ ናይ ፀሎት ሂወትካ ኣይኮነን ስኻ ሓፋር ስለዝኮንካ ሕፍረት ይኮንክን
سخانه مزراف كده ديبل كاس خون كخوم يكون كان جنزف سزيبل كخوم يكون كان فتعري خايل ما عليا زي ولا حيل او اشتغل ند حري بقول لا يسوس ما عليا زي ولا حيل او اشتغل نرسي اي فلطاني فتعري الفلطا اسم يسوس ندباتنا دحر حبريتا خقصليو نا اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي انريو نا اغزابير حساب ملخت مدحان سلازخونه نخل سو كتب صحو دلي يالو كنت أدق أنتي كن جبر على النا زبليو. بمسرته كن فلتن كردون زجبا أن حكي كل تعين تصدقي دلوا. رومي عشرة معرف كاب حد خص أربعة. فيليبي سالس معرف كاب حمش تخص عشرة. تقميتنا اللو تنصدقتين. قدام عين تصدقي نايسب تصدقي بحال سب زجبر تصدقي. جيروزوم تصدقي. كل أي عين تصدق أملاخ ناتو تصدق خينا إن كايلو زبك تصدق بهي بملكيع. ام بقر ابكد مجزي ابير كتر اينا تخل ابكد مجزي ابير كتتونا تخل املاخ ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر نايسب صدق مجزي ابير تنبيت اسياس 64 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قد ما املاخ فنفون يلو تزاريبو وي امو زاني املاخ صدق ترى ابكد ما املاخ تر اينا خاب كنت بخمي كنقبلا قالشو عتنت بخزارب كم زي كون امو تحنت دخونت نغير كن كزاربك قطر حدا هيمانو توسب مخان هيمانو تسب مخان هيمانو تكام خبر عتقت كم حز هيمانو تكاسي زاد صدق زي أيتهو بكانيا أنا إمنت علني هيمانو تعلني إذا حزية دول لخو إمنت هيمانو تنجن أبكر ما أملاه صدق هو بن أيكلني هل أتونا بتفعل بيت إمنت هيمانو دول لوسا بات أيكلني ناتو وانجيل يوحنا سلسة معرف كاب حدا صع شو دشته نهاية هيمانو مرحي نهاية صح كورس ممهر نبيوس مثلا تقلو يس كورسوس كام ماين كم منفس تري توليد كا بزي حس كاد لخا من قصه سماك تقطو اي تخلني كتري اي تخلك تقطو اي تخلي سم بيدو قال اي نتبي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار او كنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبر حوارات اسرا مراكب حد خص اربعته حد قرنيولو شموس غبار سناي نيريل مسح قدس ندخاتاتي موصوت نيريلو املاخ تتغبر نغير تقبلوه منج السماي كتو وصل زي كلجن وانجيل كنغرا كا بيتروس با صوعكا وانجيل سمع مجمران عي تقبل ان ودي تقبل ليدو قدسان سالساي نطبي اب سلطان سلازلنا اب ناي بيت تمرت خوونا اب صراحه خوونا اب صراحه علم خوونا خل اب حيمانه او سلطان خوونا خل اب سلطان مهلاونا نتاني املاخ صدق ايهوبنا منج است املاخ ايتونا ازد بالكم غبر حوارات 10 براكه 1 سق 4 او قرنيروس با سلطان نيرو يزبلك جن من قست أملاك كأبتني أملاك صدق قبل كأيت خاله روماو سباعي كأماتو شام نعم رافع فرسي دشيا قال لكم تروماو سباعي نيوستا دي قبلنا بسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتو كر ناس لتو مكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى نواب راح أروح استوت قبل خال خون أب زحت أرهيوه من قست سماعي كأتو كاني أملاك صدق هو بكاجنا كدني ماركوس عصر يعرف رأيه خب حموشة جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبنا سولو عند حزن خدي إزبلك يسوس تحرق تزار برأيه أب هاب تم زو كله جنزب زلوم هابتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كله خمسة خدي سبعي من قست أملاك كم زي أتو نقركم على خلو قدسان حموشة ينتبي حموشة ينتبي إنه بلون نحنا معالتي فردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي ويمس موتنا شو عش أو دي الناس كأتوا الناس اللي من قصة ما يندبل نو نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايدو الكزارب كله بقلت إيه ودي زل وهي وتعلو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لجن قطع عملاق قبل علينا برمبر نهي وتكتو أيري أنا وين قلوا هانس حام شيء عسان أربعة تنك ساعة عسان حام شين عليه سمع بس لا أخن إذا أمن نزل علم هي وتعلاته تدي سمع عني عليه سمع بس لا أخن إذا أمن عايز الألم يوت علاته ده حرت زارا بزارا بقول تيس كورسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد والله وانجيل خان سلسته كعشرة حمشة سبع عشر شو عته بود زي أمن حكي تفريد والله حدا معلتي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نعزي أبير بيتسب سمع عنو زبالكم بملوكم ني املح عين تصدق دا خمي كيرنا نكبل انا خيل استوعلو تاي لكم عنتوي تقدامي سريح كاتم تصيا
مزوم صادق انا دبهالو خدا صبو مزوم دصركو سناي زغبر خ صبو كابسب نسبت وداديرو تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتي لو اغزابير ابز مدرستو غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميط ودولو توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بالكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربو كم زيت خلو سبنا باطور يلخ اتخم زيت كل بسنا يتغبار خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حدا ملكن رعدن ناتو اب اريام سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برق خمني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشنقايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحك دميقا ايتبرهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ان زندي ميقن درا اخمان قدمي صحت ايكونن انت اغزابير حطيات نمرعي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسناي تغيرنا اي تخيني خمنغست املاك تاتو امونتا هداني املاك صدق قطراي دتو كاتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 14:6 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بمولو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 11:28 اتو متصعرو انتاي كنغبر نصعر منغست سماي كتاتو انتاي كتغبرو تصعرو صرك املاك كتقبلو غط املاك كتريو ابز مدري تصعرو زلخو اي كاني لو نا باي نوع مجمري انا خعرفكم سلازي غبر حوارات 4:12 بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو باقع تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو فتا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لوما انا يسوس قبول خلي سرحي فصون جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نابلب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليخم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهاب كاني انا حتي اتنياه يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبكا لوخ سلا تقبل كاني تمسكن حجانة داقم توليدة حتي فترات كوينيه بسم يسوس آمين زغبر كاز باملاخ يسوس كرستوس ارتولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوكاس 1:73 ترينا 5:4-5 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطاتات لو مشات كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كدو زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو سلام لاخ مسرد جن نفرحات نايق الزارو اسم السي اللوو اقزي ابير نخلو مكرا موطع اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازو ودكاين نايقا لو صوات ودكتن اب قمتيوتي نقدميت كي تخيد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وصمد ناي فرحات جن حزب املاح نتا زوتول مغدي الله مصحق زارب كلو قدام يوحنس 4:18 فرحات سقاي ترايده مصيل الناس سقاي زمبركاي كتاب فقره فصمت جنا نفرحات اوطيا تبارو مالك
فتصمتن ملئتن ني املاح فقرة ردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمنن زردان سبقن نايفرحات منفس الجسو كم فقاد املاح نقدميتن ناخد يزاربن يقبرن يسرحن يقلقلن بر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان منغ السيطان زلك كأفلات اكونان يزبلووي كناني أمتح قدوس كلاي قرنطوس سلطة شدشته موسيس أقل قلوز نبرا أقل قلوز تنحقاقات بملأن كناني خمز نبرا يوز الزارب وإن ما تأقل قلوز تناي كناني أقل قلوز يلوالو مسحة الزارب كله كناني كترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويد خامن ودكتن إنا تسأه داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويد ما عندك زارس امرخا تورمنت دا غبره ز سائكا هوين يخون نكايو مصحفك زارب كله رومي 8 حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مقدم بالو حوار باولوس اب رومي 7:24 25 حق املاه تزاز املاه فقد املاه كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ابرم شوم انت حدقن منفس قدس مصي خمزيلو نتم هيوتم ا كريستوس تصورت كونني يبلمن الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاقاتكم انكمل حنس ابو سلو تخننا رومي شوم انت قد حارس قع سلسته ام مسقل كابلنا مصح قدس بمسقال سغو حلفو بمهاب ها نحاطيات بعلو كونني وئ كريستوس ابقن ما املح سلا زرايلكا كريلكا خلنات كامستيات واي اغزابير املخ نعاخا زي كون اقدمو شمكا شمكا تصوع اخلو كريستوس سلا زراي اي تخنن نخا حسكا يزلخا يوت ناتكا يكونن مويتو ناتكا يوت مخنيات حاطيات مي ادم نا كريستوس هو سلا زوننكا اي تخنن نخا علي سمع بتزل اخن ز امن نا يزل علم يوت اللهتو كان موت ناب يوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن شيطان وغن سب كوينو امره عند متخسك قد متنفس كنز والله اي كنني كريستوس ترى الي والله حدا نجر تردا متعاك زار كله تبيتي سياس 40 سنه سن عسان حموشن انا ايه سلا رسيله غبن كاز خول دحر حجي اي ذكروني املاح هل سغريت هذا حدث كايو اي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرا دي كونس كم زرس رسعي وايو حساوي شيطان سبات حسوتي ام املاح بينو حقنيا خوين ترغبيو اي تكونن اي تكونني كاب زلخمو تسؤ سلامنا اخاتكم ثالثاي لكريستيانات شيطان نموغا تتقملو فلاطا ازي دسحق ابزحلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم ابغل اول ونفت مجمر حدش لخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حاطيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششم يبوم نقال يوم اغارنت لك مالتي يبلوم نقال يوم جنا خاب حاطيات كاي صرخان مالتي يبلوم نقال قال يوم زي عبا خون كاي خا يبلوم نقال قال يوم ناي زرع منفس على كمبر نقال قال يوم كاب فصم شيطان اتيكا امبر السخابة فصم يا املاك تكون يتخلق عن من تايست حاسبيلو يساق يوم كنقرأكم زا فترة اربعة غاب حدس اربعة قايلنا ابيل قطل حساب مسيطول حساب كابن دا دقوان وي كابن دا عدقي عدي كاتوم صو دلي خاتوم صو يكونن ابزا ودق تعلم سلا زلها نايك الدنيا حساب كمس اكا كحن بس وعلو ما يكيتن كفن نواج ايه كبل زخل سب كم زيلي كم زيلي لكا ناي قدنا بزودق تعلم حسب بعلها تومتو زيكونه حسب زور وركب سيطاني قن ايو اواتي كول ابراوين حد تشعته صدق فتحة عمتا تلاكا سلزك زي ابير حلف ابو صدقا بزيت حقوص قبعكا كريستوس نتركي يفولتو نحاتياتكا يفولتو دمو روطو تركي خمزوخونه انتاي مريتكا تزارب انت قبر انبر انتاي حسب مسيكا حاتيات اي كونن اي عدك كايون زبطرت اربعة تغب حدسك اربعة اي الحساب متيوان ابيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كم يجرى قلنا قلنا سبات حساب كابي وطم كالي تقوملو سلسة ودوخ مردعتا له بالسميس بالسميس كولي وعلو اي كون يخلمو اي كيدنيو حقيس لزخونة كمالا لسا كاي كالاي قلنا قلنا ساينس عالم ودي سب كاب عرف كتسو كله 7% حماقين حسب زمولو خبيو كالاي
كابز غير مكم نجر اوه اذا حما حساب بمس ان سحلخ بمبال ابن سحخ نبريخه حاتيات الانيو ثالثاي كابلوم التحما حساب حاسبني نو واي كتحسبيخه يسوس كسع زمت بيوت سعزلها حما حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب دلي اتلكاني ايدي كمبرلكا نسمعي كتكيد تري كون يلن ابزا ودقت عالمي خادنها كما يركا سعره تلكا كن زز متك حساب ايت غبرون ايت زارون تسعر لها مالتيو لذي ابيلي لو قايل ادغلا تحساب حساب مت يالا تكبر دغص بيك الله حطياتيا كتغزا يغب اكا ايو نالبات دمتك حساب تزارب كان غير كان تهون كخير وكزي ابير املح بدل يقرب للي سلكا سلي خادي فسس 24 سعد زور دم سلازلو نحوارها تنصح صقم يبلكان بزمتك حساب كن ايتكنن ايتكنن زيادة خلقة أمانغو حساب أمانغو عردن دلو فلي كان لاليو قبا متحاف كزارب كله غالاي قرنطوس عسرى معرف أدرباعتن حموشن مسفلتات أملاك زتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زتا عرد عردي نفرسل إنا أي ملالو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد يكلي التسلس تربعات أمني تداراري وخم سرح حساب ناب عرض سرح اللو مجدي كداماي كلا اي سالساي معالتي ناتدقاقم الناقو ما ساكيمس متأخا عرض خي تسرحو غلو افرس سوئيخا كمي جير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرسو اللي انايلو كريستوس تعزيزو زهابة كان بسرحو النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو ازا عرضيخا بهيوت كا تفرسي خئد كريستيانا رابعي عينت فلاتات على السدو زي تبارك قالو مخنيات زي منغار زي مفلات وي بخاله حساب تمص بمغبار نابنت سبات بخلت مجد نابرخه تياتون توم قدامو عن السبات نابرخه زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صمكو سلاز غلغلكو برخاتي غباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع مشغاب حدث 30 كتر ايو اب غزاني رنده نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو دلغليوم بمبع لوقاس 10 شمونته انا خمس بغني دلو حقياتني كونكون كم قالوت كاي كونكون كلتشع اب سو مني صو مني صلي عشرك اي هبه دبل كان صدقي دبال برخت وطينا نفطا دلغله سبات نوي حب مغلغالوم نوي حب منبارم اب غويتا نوي حب مصلايوم بمصاموم تراي برخت كصبايز دلي سبات كاب برخت ترفو خوينوم توم كانوات كا سلازي تشامكو سلازي تشالوخو نوي حب غويتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي يلهو اي بارخ نيزول سبات يوم بتز غبركا يو سناي اي تبارخ بتز ودك يا ودقت اي تبارخ افيسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته غلاطيا سلسته 10 سلسته 10 4 برخ دمص كريستوس بزبال اكال كريستوس يو تشكيمونا بيوت كا دمص اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كدمت برخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت تديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوسي عبد خما ود قدلهم املكتنا دو او املكتكم عمشاي سبات سيطان كاسر على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 15 شوعه بني كل حلف ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري ثلاثه عمد نايت مالكو حليفه فيليبس ثلاثه شعاتك 17 دحري زلنا حدكو نافت قدمي دول عصب عوت بخريستوس يسوس يغويل له زخدل دول مجدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودك كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابا امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تماله خاليه لومي خاليه ابسا كنو سخاز غبا حقي دايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابز عد تديت متن يركا ابت عد تديت نبر يركا اب سرح تديت اتو يركا از بزنس تديت جمرو يركا ابز بيت خسيان تديت خيد يركا اب سفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبر كا جيغاتات اسحاب انت تحبتي زبل اذن نامصك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مجدي كريستيانات
كساعي تخفو لتكاملو مجدي حلمن مفرح زلوة تنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعال حضركم كوينو كالات ميتوس حادة خار باعة تقسع شوعة أملاك منفس تبعتن فقر الرئيس خامك زأنبر منفس فرحات أيهاب النان سلا زقدب زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطر سب مستفلة خار رعاد زئوتو تغوينو كاب أملاكنا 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 كورنا كالاي كاب حلمي سيطان حلمي طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبعاسو كقدوئو سبات كريهم كلوهم ملو معانتي نزلنا قرتا تقبلكم ما أكسس ركب نقو تسيقكم كم زبالو حانتقال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبلي كلم أملاك كحلم كم زخل حلم خلاك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قداماي ملو معالتك تحسوا زقب وعالك تحلم وتخليها مكبب حمشي معرف حدا كلتن ملو معال تحصوز وعالكا كالاي اب ايو شابنا يمعرف حليبو ويو سيطان حلمي يسددو سالساي سقاها ازدليو ايو واتكو اليهودا حدا شامون تنشعتن يحلي من نانوال الرخوصو اما تيرا الشاقة اماتي واس حدا معرف اب كلو اب زفترة سلاسا شعاتن جميركم املاك حلمي يلقعو لذو كلو حلمي امينين وان مالتا يكونن كاب املاكنا املاكن با املاكن زي كونه كتفولت بتعمي قليل نحادة نقر ثلاثة أربعة تدقاقا من تحاليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاك سانة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطره وانا نقوه تزارب أملاك إذا حسب اللي سنايبل تني أملاك خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دواق أدمسل صلاة زمتو صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي لو مي صلاتكم زدون غير له يصلحهم من زخون دول له ننبين زخونه بليس سلسة نقر سمعنا بزياء قدامي أمينكم صلاتكم وسيطان أبكبابيكم مليسو أنت سعرت نقر يزاري من زقبرن مهناتو أنا زأمنكم ومتان كفرس بك داني أسلسة عصر جيشي مساعته وسيد رقم ساقب دان يقول شو أتش أي تحوق أتلوه نتزأمن ومتان كملسوه لازم دوبل تتصلي خيو كلا اي كلا اي اجزي ابير املاك كم فقاد زخونه تصلي تصلي سمع كم فقاد تصلي خيو تشق برا ثالثا زياده كله كن انت دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصلي خا سلاذ فكركاي مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزب اند حد دونغي كاسي يفقركالو مالتي حنا تصلي ايواز يكون اجزي ابير سي كم بعل سامييل كاب دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سبات تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهيل صلي ايواز يكون اجزي ابير سي اسرائيلن جبت اند بحالا كارتا اب عالم دو كبلي اجزي ابير املخ نيسا ابراهيم اسران حمشن عمد كدونغي خلو زرعه قملهو اجوخاتكم انت دونغيو مدريد غوز سباتن كابخون كاب صلوتكم دولدو انقوا دونغي صلو هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بخلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون انستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحرجز kebroninstry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبل اصحى بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت مصحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقحه اندا عبي خديني قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وانت زرقحن اماني الأملاخ زاته وانتظر قحن قطر كتما هاجر برخة زي أبير يا عسلا إمو سكخمز نقبر
ቆሎሴ 4:16 እዝና ባኻትኩም ተነግረ ድብዳቤ ናብሎዶቂያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ አብሎዶቂያ ዝነበረትካ አባኹም ከምትንበብ ግበርዎ ኢዝብሉ መቅዱሳን እስኪ ከምዝ ግበሩ አብዩቲዩብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክድ በሎ ዓመታት ነዊሕ ዓመታት ጸንሐ ትምህርትን ብሕጂ ኸዓ ኣብ ጽባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባረኽኩም ንኻልኦት መታን ክበጽሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብዩቲዩብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም የስ ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ሰመስ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ኸዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታደወልካ ጻጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም።